بار دیگر درود بفرستم به همه اونهایی که این لحظه ها با ما پیوستند، یعنی با آزادی ویدیو کانال مستقیم رادیو آزادی در یوتیوب و من شادوگل خوجه را از قرارگاه مرکزی رادیو آزادی در پراگ تماشا دارند. شادوگل خوجه هستم، چون همیشه در همین وقت در خدمت شما. همین حالا ساعت در پراگ 10:14 است و فکر میکنم مشکلات فنی ما رفع شد و من میتونم در چند دقیقه دیگر برای شما سرخط خبرها رو بگویم و امیدوارم که در برنامه خبری بعد از 3 ساعت دیگر ما رو بازم تماشا خواهید کرد و جزئیات اون مطالبی که حالا من برای شما ارائه خواهم داشت تماشا میکنید. و ضمن پیش میگم که شما زیاد درباره همین موضوعها در چند روز اخیر از ما پرسیده بودید. اسفی ملیسا خارج شد بعد به شبکه اجتماعی راه یافتن نوار لاتوکوب زن در روز رفشن و در مرکز دوشنبه وزیر کارهای داخلی سریعا واکنش نشان داد و سرشنای ملیسا سفربگ محمد سعید زاده را اسفی مقامات انتظامی آزاد کرد. رهبریت این نهاد در شرح حادثه گفت که این زن در حالت مستی قرار داشت و تردیدات جمعیتی را ویران کرده بود و اما کارمندش نیز بددغلی راه داده و قانون شکنی نموده است. از این پیشتر گفته میشد که این زن حالت روانی خوب نداشت. پس سوال مطرح این است که زن جبر دیده مست بود و یا در واقع کارمند ملیسا به زنی که بیماری روحی داشت و عاجز بود دست برداشت. در برنامه خبری ما به این سوال کوشش خواهیم کرد که پاسخ بدیم. اما قبل از این جایز به تاکید است که از این پیشتر نیز یک نوار ویدیویی لاتوکوب دختری از جانب مرد در آغاز ماه مارس باعث سر و صدای زیاد شده بود. در فاصله 2 ساعت بعد این ماجرا مقامات ملیسای دوشنبه گفتند که گمانبر بازداشت شد و بر اساس ماده اوباشی به بازداشتگاه موقتی انتقال یافت. خب بعد این حادثه دختری لاتوکوب خورده ملکه صاحب نظر و گفت که این جوان خورشید عزیزов یک دوست پسرش بود و در این خود را گناهکار می‌حسابد. خب منطق این گفته‌های من چی است؟ حادثه لاتوکوب بیرحمانه زن از جانب مرد در یک کوچه دوشنبه البته انتقادهای زیادی را در زمینه بیرحمی نسبت زن و وجود خشونت ایجاد کرد، ولی حادثه لاتوکوب کنی یک زن از جانب خادم ملیسا که لباس کاری در تن دارد کم اتفاق افتاده است و حالا اکثر تماشابینان وحشت زده این نوار در شبکه‌های اجتماعی از مقامات طلب دارند که حتما نسبت این افسر ملیسا پرونده باز شود. یکی از دیگر موضوعهای سربحث و داغ چند روز اخیر تنش مرزی در شمال تاجیکستان بود که چند روز ادامه کرد و 2 کشته و 20 زخمی را بر جای گذاشت. ماجرا در منطقه برخاست که دوام 10 ساله ها مکانی زیست نزدیک و دیوار به دیواری نمایندگان تاجیکستان و قرقیزستان است. ساکنان دهات واروخ تاجیکستان و اقصای قرقیزستان میگویند مشکل علامتگذاری مرز در این منطقه هر سری چند وقت باعث سر زدن اختلافات می شود. عین زمان اکثر این ساکنان میگویند که تنها سونو همدیگر فهمی کلید زندگی آسایشته و دوستانه می باشد و جانبدار نیستند که من بعد حادثه های ناخوش تکرار شوند. با اینکه اکثریت در باره احترام به همدیگر و همزیستی دوستانه و نزدیک صحبت میکنند، به زودی حل شدن مسئله خط مرزی بین دو کشور را کلید مشکلات ارزیابی میکنند. اما در برنامه امروز خبری شما بینندگان عزیز امکان دارید ببینید که در این منطقه بحث برانگیز ساکنان چگونه نوروز رو جشن گرفتند و چی آرزو و آرمان دارند. خب چرا من از آرزو و آرمان گفتم؟ چون این باوری هست که دعای نوروزی آرزوها را حتما عملی میکند و به مراد دل میرساند. در این زمان در جنوب تاجیکستان صدها خانواده هست که در روز نوروز به یاد عزیزان رهدورشان اشک میریزند و دعا میکنند که به سری فرزند مهاجرشان را ببینند. آنها نیز کم نیستند که برای شوهران بیدرکشان آه میکشند که در کشور غربت زن و فرزندانشان را که در وطن چشم براهند به گوشه فراموشی سپاریدند. یک گزارش خیلی هم تاثیر بخش داریم در برنامه خبری که از چند چنین عائله قصه میکند و درد و غصه مادران و همسران تاجیک را نشان میدهد. باوری دارم با تماشای این گزارش دل سنگ خوران از آب می شود و هر یک شما مهاجران دور از وطن در حال می خواهید بعد دیدن این گزارش گوشی را بگیرید و به عزیزان خود در تاجیکستان زنگ بزنید.
боздошти мухолифони тағйири номи остона дар Қазоқистон. эътирозгарон дар муқобили бинои шаҳрдорӣ ҷамъ омада буданд ва қабл аз он ки пулис онҳоро боздошт кунад ба вокуниши тарафдорони тағйири номи остона ба номи президент рӯбарӯ шуданд. рӯзи чоршанбе чанд соат баъд аз маросими савганди Қосимҷомарт Тоқаев, иҷрокунандаи вазифаи президент, парлумони Қазоқистон қонун дар бораи иваз кардани номи остона ба Нурсултонро тасвиб кард. пешниҳод аз ҷониби Тоқаев ворид шуда буд ва Тоқаев ҳамчунин даъват кард ки кӯчаҳои асосӣ дар ҳамаи ноҳия ва шаҳрҳо бо исми президенти пешин номгузорӣ шавад. Назарбоев замоне аз мақом истеъфо дод ки синаш ба 78 расид. як гузориш ҳам дар ин бора дорем ки дар барномаи хабарӣ баъд аз 3 соат дигар пешниҳоди шумо хоҳад шуд. ва ҳамчунин дар барномаи имрӯз суҳбати Гулрухзор Сафиева, шоираи маъруфи тоҷикро пешниҳоди шумо хоҳем кард ки мегӯяд дар рӯйхати меҳмонҳо ба Наврӯзи норак нағунҷидааст. зимнан ин шоираи шинохта дар остонаи баҳор шеъри наврӯзӣ эҷод карда ва онро гимни наврӯзӣ унвон додааст ва албатта ба баъзе аз мавзӯъҳои доғи дигар низ дар ҷомеаи тоҷик назар афкандааст ва назарҳои худро гуфтааст ки шумо метавонед дар барномаи хабарӣ ин суҳбатро тамошо кунед. ва боз чанд матлаби дигар низ ҳаст ки агар фурсат даст дод мо барои шумо ҳатман ин мавзӯъро низ пешниҳод хоҳем кард. ман ҳамаи шуморо баъд аз аллакай камтар аз 3 соат дигар дар пахши мустақими барномаи хабарӣ мунтазир мешавам.